عرض سلام و درود به پایان. باز خدمت عزیزان درس نوبتی با دوامی همون درس ها آیدی آموزشی نرم افزار کد سیمو. یکم هم آیدی نقشه کشی در نرم افزار کد سیمو گذاشتیم و امروز هم میخواهیم آیدی ریله هایی که در خود همین نرم افزار استفاده میشه و معمولا همون نمودی ریله ها را با یاری همین نرم افزار یکم هم باشد مطرح کنیم. اگر شما تشریف بورید قسمت منیو و اگر اینجا بینید و نوشتگی است کویل اند سیگنال، یعنی سیم پیچ ها و همون سیگنال ها. اگر قسمت سیم پیچ ها را مشاهده کنیم، یکم داشتیم سیم پیچ یعنی از کاندکتر یا کی ریلی، دیوم هم هست بیستیبل کانتکتور کویل ریلی، یعنی ریلی دو حالته. اگر بیستیبل بینیم دو حالته میشه. و سیم هم ستیت ریلی هایی که ست و ریست یعنی ریلی های قدمی هم بگیم اگر ترجمه کنیم، یعنی یک زمان ما اگر منبع را وصل کنیم وصل میشه، زمان دیگر وصل کنیم قطع میشه. این هم از سولنوید کویل، این همون کلپن است که اینو ما چی نمیکنیم، مطرح نمیکنیم. و اینجا اگر بینیم ریله های زمان تقسیم بندی کرده است با یکم کانکشن تایمر، یعنی زمانی وصل شوی، تایمر تو دیسکانکت زمانی قطع شوی، و دیسکانکشن کانکشن تایم یعنی زمانی وصل قطع. فلشر تایم، فلشر ریلی چشمک زن، پولس جنریتر، تولید کننده یا مولیدی همون پولس ضربان. سیمم تایم سویچ، ریلی هایی که وقت با وقتی خود همون گیم هفته‌ای باشد ماهانه باشد کار میکنه. و نهایتا هم از کانتر، پولس کانتر یعنی همون شمارم دایما. و اینا رو ما اینجا آمدیم منبع را تشکیل کردیم، یک فازو و یک نیترال، و هر یکی اونها را با استفاده از تیغه هاشون میخواهیم به یکدیگر بررسی کنیم. معمولا کینال نمود سی پیچ که اینجا هست، همین نمودی ریله ها اینو نام دارد نمودی معمولی خودی همون ریله. این اگر عکس شبینه به همین شکل است که در بازار ما هم معمولا استفاده میشه. یک سیم پیچ عبارت است و از یک چند تیغه همون کانتکت. و تیغاش اگر مشاهده داشته باشید چند نمودی تیغه هستند، یعنی تیغه هست که فقط نمودی باز یا که بسته است. اگر تیغه را ما تشریف آوریم قسمت تیغه، یعنی تیغه است نمودی بسته، اینو میگه نمودی باز مثلا میخوام باز اینا بسته، این سی و بسته و باز. و این چونین تیغه ای که هم یک کام یعنی مشترک دارد و یک طرفش بسته و یک طرفش باز. این قسمت سیمولیشن و میبینیم که زمانی اگر ما با سیم پیچ همین ریلی کینال، این ریلی معمولی که ما گفتیم اگر منبع تامین کنیم، بینیم که تیغه اون به کدام شکل تغییر وضعیت میکنه. اسی یک اگر وصل کنیم بینید زمانی که ما اگر منبع را با کینال تامین کنیم یعنی قسمت نیترال ما وصل است، اما زمانی که ما فاز اگر وصل کنیم میبینیم که تیغه ها به کدام شکل تغییری وضعیت میکنه. بهتره یک تیغه انسی دیگر ما اینجا اگر مانیم تا که شما مشاهده کنید. یعنی ما منبع را تامین کردیم، تیغه ای که بسته بود باز شد و تیغه ای که باز بود بسته شد. تیغه دو چینکر اگر مشاهده کنید یعنی بینیم که دو تا تیغه دارد، اینش هم تیغه بسته، این تیغه باز. این باشد یک طرف کام میگن مشترک، به این طرف تیغه بسته است، به این طرف باز. و معمولا همین نمودی تیغه بسیار استفاده میشوند در همین نمودی در اکثریت ریله ها، یعنی همین نمودی تیغه استفاده میشوند. کم از کم مثال ما ریله را بینیم که تیغه هاشون علاهیده هستند. یک بار دیگر تا زمانی که منبع در خود سیم پیچ هست
релеҳои мо тағйири вазъияти худшона нигоҳ медоранд. замоне қатъ шуд қатъ мешавад. ин буд намуди якуми релеи мо, релеи маъмулӣ. дуюм намуд мо гуфтем ном дошт, мерем қисматаш як бори дигар мушоҳида мекунем. номша ном дошт релеи бистейбл. бале, релеи ду ҳолат аст. агар мо бинем инҷо, агар ташлиф конем мебинем ки яъне ҳолати бистейбл аввал бинем ду қисмат дорад. яъне замоне ки мо ба i1 агар манба диҳем, i1 манба диҳем, релеи мо ҳолати тағйири вазъият мекунад ва ҳолати васли худша нигоҳ медорад. замоне ки ба b1 агар манба диҳем, релеи мо қатъ мешавад. яъне релее ки ду ҳолат аст, яъне мо ҳам барои васлш ва ҳам барои қатъ карданаш манба метиҳем ва ҳамон релеи мо тағйири вазъият мекунад. ва бархилофи k0, k1 мо агар мо як замони кӯтоҳ ҳам агар манба дошта бошем ба симпечш, ва ҳолати худша нигоҳ медорад. ин намуд релеҳои лачинг реле мегӯянд, релеҳое ки ҳамон ҳолати худшона нигоҳ медоранд, чӣ ҳолати васл бошад чӣ ҳолати қатъ. аксошам дар инҷо ман кӯшиш кардам то ки шумо мушоҳида дошта бошед. ҷа навиштагӣ аст лач реле ва ин қисматам i1 i2 ва инҷо ҳам s барои ҳамон ресет аст. агар i1 i2ро васл кунем, релеи мо фаъол мешавад, теғор тағйири вазъият мекунад. агар s-ро васл кунем, боз оф мешавад. инҷо ҳам аксашам ҳаст. сеюм намуд k2-и мо ном дошт, як бори дигар бибинем, инҷо номи комилаш степ реле буд. степ реле яъне релеи қадамӣ агар тарҷума кунем онқадар дурустам нест, яъне релее ки тадриҷан амал мекунад. замоне ки мо манбаро якум маротиба агар васл кунем, бинед агар теғаш якум бор агар мо васл кунем, теғаш тағйири вазъият кард ва фаъол шуд, релеи мо бигӯем фаъол шуд ва теғаш тағйири вазъият кард. замони дигар агар васл кунем манбара, қатъ мешавад. не теғаи боздоштем мо дар инҷо k2, мо агар якум дафъаи якум агар манба диҳем ба релеи мо теғаш тағйири вазъият мекунад ва ҳамон бози мо баста мешавад. ва агар мавриди дуюм агар мо бори дигар агар манба диҳем, яъне ресет мешавад. агар аксшам мушоҳида кунем, дар инҷо ҳастанд намудҳои мухталифи ҳамин намуди степ реле. сеюм релеҳои замон, яъне релеҳое ки маъмулан ҳам хеле истифода мешаванд дар мадору занҷирҳои идоракунии мо. ҳамин се намуди релеҳоам ниҳоятан муҳиманд, яъне шумо бояд оиди ино ҳам хеле ҳам таваҷҷӯҳ дошта бошед, чунки васеъ истифода мешаванд. ва инҳо ҳам релеи замона барои осонии кор шумо бояд ба ду гурӯҳ асосан тақсим кунед: таъхир дар васл, таъхир дар қатъ. ин таъхир дар васл ҳозир мо мебинем ки таъхир дар васл чи ба кадом шакл теғоша тағйири вазъият мекунад ва таъхир дар қатъ ба кадом шакл, то ки шумо беҳтар мушоҳида кунед. қатъи мо ном дорад, агар инҷа бинед, яъне ин шакл агар бошад, ин ном дорад релеи замон таъхир дар васл, яъне он диле. ёки инҷо номаш агар дар барнома бинед, номша ба дигар шакл гуфтагӣ аст. фарқ надорад, дар баъзе мардум ҳамин хеле мегӯянд номша connection timer, яъне релее ки барои васлшавӣ агар мо тарҷума кунем, яъне замони васлшавие ки мо манбара васлшавӣ дар инҷо гуфтам манбае ки ба симпечи реле васл мешавад. яъне мо ба симпечи реле васл мекунем манбара ва баъд ҳамон вақт замон шумурдана оғоз мекунем. ини катеяка мебинем. аллакай инҷо теғаи бозиш аст, инҷа ҳам теғаи басташ. ва ҳамчунин мо гирифтем дар поин як теғаи дигар ки бо намуди ком аст, яъне муштарак аст ба ин баста, ба ин боз.
ثانیه گذاشته است. یعنی 3 ثانیه ریلی ما تاخیر در وصل کنیم. من از منبع را تامین میکنم برای ریلی کته یک. ما میبینیم که 3 ثانیه اول تاخیر اجرا میشود و بعد تیغه‌اش تغییر وضعیت میکنه. شمردن سر شد، 3 ثانیه که سپری شد، ریلی ما تغییر وضعیت کرد. یعنی تیغه باز بسته و بسته باشد باز. یعنی شما اگر بینید تغییر در وصل، نمودش هم به شکلی زیرین است. اگر برای که به خاطر گرفتن اگر شما نیاز داشته باشید به همین تیغاش، بینید اگر سمتش هم به سمت همین تیغه برخلاف تیغه است، مثل که تیغه را داشته ایستاده است که تیغه ما یگان مدت زمان اول بیستد و بعد وصل شود. یعنی تغییر در وصل همین نموده در نظر دارد. زمان خاموش کردن منبع یگان خیلی تغییرات مثل ریلی عادی عمل میکنه. منبع را اگر ما قطع کنیم، بر تیغه هاش یعنی کندکتور به حالت اول برمیگردد. ببینید، اما زمانی که ما وصل میکنیم وقتش کمتر مونیم، تو که این از برنامه هم بستگی دارد، در وصل قدم ما مشاهده کنیم. زمانی وصل شوی فقط بینید اگر شمردن وقت سر میشد. زمانی که ما اگر منبع را قطع کنیم، تیغه در حال تغییر وضعیت میکنه، به حالت اولشون اینه برمیگرده. اما تغییر در قطع برخلاف تغییر در وصل است. تغییر در قطع اینجا هم نقشش هم بینید سیاه میشود. اکثرا ما زمانی وصل شوی یگان خیلی تغییر نداریم. اگر ما منبع را به سیمپیج وصل کنیم، تیغه های این یعنی کته دو در حال تغییر وضعیت میکنند. یعنی باز بود بسته میشود، بسته بود باز میشود. اما زمانی که ما منبع را قطع میکنیم از سیمپیج، میبینیم که به چه شکل همین شمردن آغاز میشود. این وقتش کمتر بگذاریم تا که شما مشاهده کنید. 1 ثانیه. یعنی کته دو در حال تیغه وصل شدن، یعنی مثل ریلی عادی مقرری. زمانی که ما اگر قطع کنیم، بینیم ما منبع را قطع کردیم، اما تیغه حالت خودش نگاه داشتن تا همون فاصله وقت سپری نشد. یک بار دیگر وصل شوی یگان که تغییر نیست، اما قطع شوی منبع تیغه ما همون وقت سپری میکنن، بعد تغییر وضعیت میکنن. باز هست ریلی هایی که هم تغییر در وصل هم تغییر در قطع دارن. یعنی هم زمانی وصل شوی و هم زمان قطع شوی منبع به سیمپیج، یعنی یک تغییر معین کانتاکتور یعنی تیغه تغییر وضعیت میکنه. اسی هفت ما بینیم کته سه، یعنی کته سه تیغه شو بینیم هم بخش کمتر مونیم، بخش زیادتر 3 ثانیه 2 ثانیه کافی. یعنی 2 ثانیه تغییر در وصل، 2 ثانیه تغییر در قطع. یعنی بینید 2 ثانیه تا سپری نشد، تیغه تغییر وضعیت نمیکنه. تغییر وضعیت کردن یعنی منبع ما الان تامین است. پس از 2 ثانیه تیغه ما تغییر وضعیت کرد. زمانی که ما قطع میکنیم منبع را، 2 ثانیه دیگه سپری میشود و ریلی ما تغییر وضعیت. و اگر عکسش را مشاهده کنیم، یعنی آن دیلی معمولا ما همین نموده داریم در بزرگ که همین هم به همین شکل سیمپیج است، تیغه ها دارد. آف دیلی هم به همین نموده است. یعنی شما زمانی که مثال در بازار میدید کدوم نموده که نیاز داشته باشید همون نموده میگین و شما پیشنهاد میکنید و همین نموده هم هست با آف دیلی. اما یک نموده تیغه هست که شما باید اینا را با یکدیگر آمیخته نکنید. اینا ریلی زمانی و تیغه تغییر در وصل و قطع. یعنی این اگر بینید آف دیلی نوشتگی است. اگر ما همین نمود تیغه را دیدیم، اگر بالای کانتاکتور مونیم، کانتاکتوری معمولی همون فوسکاتیلی که ما میگیم و وقت معین کنیم، زمانی که ما کانتاکتور را منبعش قطع بکنیم، اما تغییر در تیغه های همین تیغه های یوری رسونی ما تغییر در قطع هم یک کم میشمر و بعد وابسته به همون زمانی گذاشتگی ما تغییری وضعیت میکنه. یعنی این ریلی زمان نیست.
اما تیغه زمان سنج است، یعنی تیغه تاخیر در وصل یا تاخیر در خط که ما اینا میتونیم همجایگی با کانتاکتور استفاده کنیم. این نمودی الهیدگی ندارد، حتما با کانتاکتور اگر ببینید این قسمتش هم با کانتاکتور وصل میشه. یعنی شما نباید اینا بر ریله زمان آمیخته کنید. آن آف دیلیش اساسا نمودهای ریله هستن که همون فونکسیون های گوناگون دارن. اینجا بینید اگر یکم زمان است، دوم فونکسیون است از A تا B C D تا F. اگر منوال همون کتابش مشاهده کنید در اونجا میگه که فونکسیون A مثال با کدام شکل ریله ما کار میکنه، فونکسیون B با کدام شکل، هم ریله تاخیر در وصل، هم در خط و هم در وصل و خط و یک چند فونکسیون دیگر همین نمود ریله ها دارن. دیگر نمودش هم است میگن فلش ریله. ریله که ریله چشمک زن، یعنی زمانی که منبر ما پس این پیچش تامین میکنیم تیغه های اون وصل و قطع میشن، وصل و قطع میشن. یعنی اگر اینجا بینید یعنی به صورت خودکار وصل قطع میشن. یعنی ما اگر برای ما نیاز است که منبر را تامین کنیم اما خودی همون تیغه به طوری بگیم خودکار وصل قطع میشه. این نمود است ریله چشمک زن، همون فلش ریله. و باز یک نمود ریله دیگر ما هم داریم، اون هم دارد پولس جنریتور، یعنی تولید کننده پولس، همون ضربان ایمپولس. یعنی ما زمانش تامین میکنیم در اینجا اگر بینید تامینات قسمت تنظیماتش هم ما زمانش تنظیم میکنیم اند ثانیه نهایتا هم 2 ثانیه، 2 ثانیه وصل، 2 ثانیه قطع، 2 ثانیه وصل، 2 ثانیه قطع میشه. یعنی بینید شمردن زمان به چه شکل 2 ثانیه پس تیغه ما تغییری وضعیت میکنه. اگر عکسش من عکس به همین شکل یافتم. اگر شما همون ماشین های شوروی بعدا همون ماشین رو بینید، همون تاراب میگیم، همون چراغایی که برای گردش نما هستن، همون چراغا با چه شکل چشمک میزنن زمانی که مثال ما برای سمت معینی ماشین بینیم. خصوصا در همونا همین نمود ریله هست، همون ریلهش میگن، همین نمود ریله هست که اون هم دارد همون فلش ریله. اما پولس ریله به نمود زیرین است. مثال ما تنظیم میکنیم بالای هم زمانی وصله و هم زمانی قطع. یعنی اینجا اگر بینید در این اگر مشاهده کنید هم نمود اگر بینید فکر کنید اینجا هم آن است هم آف است، همون تنظیم است. دیگر نمود از ریله‌های هفته‌ای. ما اگر ریله را هم بینیم ریله زمان ما هم ریله زمان هفته‌ای داریم، هم ماهانه داریم، هم سالانه داریم. یعنی بعد باز نمود ریله هستن که همه اینها در داخل یک نمود برنامه ریزی شده است که یعنی هم کنترلر است هم ریله زمان که ما وقتی معین با اون تنظیم میکنیم و ریله زمانی ما پس از همون وقتی معین یعنی یگان کاری معین اجرا میکنه، یعنی تیغش تغییر وضعیت میکنه. فرض کردیم این نمود ریله در اینجا هم اگر نمود چون بینیم منبعش زمانی تنظیم میکنیم، اینجا زمان میگه، یعنی میگه که کدام زمان همین ریله ما فعال شود و کدام زمان قطع شود. این اگر ما ساعت همین کامپیوتر مشاهده کنیم فرق نداره. یکم که ما برای که وقت کوتاه‌تر بهتر اوید همین ریله گپ کنیم، نمودش در بازار ما داریم. زمانی که یکم بار ریله را شما دسترس میکنید نیاز دارید به تنظیمات وقت همین نمود ریله همون وقت تاریخی همون ساعت و همون ماه و سالی که اما الان یکم بار شما باید به همین ریله، اصلا این ریله هم تنها ریله هم نیست، کنترلر هم هست. اگر بینید همونجا میگه که کنترلر زمان هست، مقصد همون شما یکم مراتبه با اون مثال میگید که همون روزی که شما کاری همین ریله با کار شروع میکنید
манбаша таъмин мекунед, ҳамон қисматам дар варақи ҳамун чиш навиштагия танзимотшам як маротиба танзим мекунед, ки фарз кардем ҳамин лаҳза соати фалон аст, таърихи рӯзи фалон, соли фалон аст. ва баъдам рӯи танзимотш мере барнома дорад, баъдашам 10 баъдашам 15 барнома ва функсияҳои мухталиф дорад. фарз кардем барнома якумро менависем фалон чиз аз соати 1 то соати 2 фаъол бошад, яъне фаъолшавии соати 1 ва хомӯшшавии соати 2. фарз кардем агар чароғҳои кӯчаро мо бо ҳамин намуд релео агар идора кунем, менависем мисол 5 бегоҳ рӯшан шаванд ва 8 ҳамин бигем саҳар бояд бомдод бояд қатъ шаванд. ё ки обгармкунак, мисол обгармкунака мисол мо мемонем ҳамон термоси мегӯем, агар намуди хунам бошад фалон соат мисол фалон дақиқа кор кун ва инчунин дохили ҳамон барномашам танзимот оиди ҳамин рӯзу ҳафта ва ин чизо ҳаст. Яъне мисол мо метавонем ки агар монем фақат рӯзои корӣ, мисол рӯзои корӣ соати фалон мисол кор, яъне амал шавад. яъне мо аз тиғаи ҳамин истифода мекунем. охирон ҳам аст каунтер, яъне шуморанда. Шуморанда ҳам аз маъмулан ҳам мо аз ин намудҳо он қадар истифода намекунем, аммо лозим аст мисоли замоне ки мо ягон амалиёта иҷро мекунем, ягон процесса иҷро мекунем ва ҳамона шуморданаш барои мо муҳим аст. ва шумордан ба ҳамин шакл аст. ҳамаи каунтерҳо тахминан ки ба як шакл, яъне барое ки шумордан агар ба тариқи бигем афзунӣ, яъне афзуншаванда агар шуморад, бояд мо ин қисмат манбаша таъмин кунем, яъне доим таъмин бошад ва аз ин қисмати си бояд мо ба он импулс диҳем, яъне ҳамун шумориша. бинед агар каунтери мо шумордана мо дар инҷо 5 танзимотша фаҳмидем, агар рӯи 5 ки шумор бояд теғааш тағйири вазъият мекунад. не танзимоти рӯи 5 мо мисол ба он мекунем ки агар чанд маротиба шумор. агар инҷо бинед рӯи ҳамин каунтеро бархилофи релеи замон дар инҷо яъне зарби як, яъне як маротиба, ду маротиба, чанд маротибае ки бигем бошад танзим мекунем ва теғааш тағйири вазъият мекунад. барои шумурдани фузулӣ, яъне поин, ин қисмат бояд, яъне ин қисмат маъзарат мехоҳам, яъне бояд ин қисмат фаъол бошад ва ин қисматам мо ресет кардем барое ки инҷо ҳам васл шуд. яъне мо агар як шуморем барои шумурдани поин ҳам ину ҳам ин бояд васл бошад. яъне ҳамзамон ҳам ин теға си ва ҳам теғаи ди. яъне ин теға буд барои зиёдшаванда, агар ҳамзамон си ва ди барои камшаванда. ва теғаи дигарам дорад арқ, теғаи ресетки, яъне мо агар ин қисмата васл кунем шумурдани мо ресет мешавад. яъне ин буд оиди ҳамун асосан мегӯем намод ҳамун символҳое ки аз релеҳо дар нармафзори кадесиму истифода мешаванд ва баъд якам маълумотам оиди худи ҳамун намудҳои релеӣ ки истифода мекунем. яъне шумо агар маълумоти ибтидои оиди релеҳо дошта бошед, дар ҷойҳое ки мисол шумо ниёз доштед, аллакай медонед ки аз кадом намуди релеҳо, хусусан ҳамин релеҳои замон ва релеҳое ки барои ҳимоя ҳастанд, аз кадом намудаш истифода кунед.